ਅਸੀਂ ਇੱਕ ਮਹੀਨਾ ਰੋਡ ਬੰਦ ਰੱਖਾਂਗੇ। ਤਨਖਾਹੇ ਨਾ ਮਿਲਣੇ ਪਰ ਸਫਾਈ ਵਰਕਰਸ ਕੀ ਹੜਤਾਲ ਔਰ ਇਹਤਜਾਜ। ਸਫਾਈ ਆਪਰੇਸ਼ਨ ਬੰਦ, ਕੂੜਾ ਕਰਕਟ ਉਠਾਨੇ ਵਾਲੀ ਗਾੜੀਓ ਕਾ ਪਹੀਆ ਭੀ ਜਾਮ, ਬਦਬੂ ਔਰ ਤਾਫੁਨ ਨੇ ਸ਼ਹਿਰੀਓ ਕੀ ਜ਼ਿੰਦਗੀ ਆਜ਼ਾਬ ਕਰਤੀ। ਕਚਰਾ ਜਿਹੜਾ ਇੱਕ ਨੀ ਰੋਜ਼ ਹੀ ਜਿਹੜਾ ਇੱਕ ਨੀ ਇੰਨਾ ਢੇਰ ਲੱਗਾ ਹੁੰਦਾ, ਇੰਨੀ ਸਮੈਲ ਉੱਪਰ ਆਉਂਦੀ ਹੈ, ਨੰਗਿਆ ਨਹੀਂ ਜਾਂਦਾ, ਇੱਥੇ ਖੜਾ ਨਹੀਂ ਹੋਇਆ ਜਾਂਦਾ। ਤਨਖਾਹ ਨਾ ਮਿਲਣੇ ਪਰ ਸਫਾਈ ਵਰਕਰਸ ਕਾ ਸ਼ਾਹੀਨ ਕੰਪਲੈਕਸ ਕੇ ਸਾਹਮਣੇ ਇਹਤਜਾਜੀ ਮੁਜ਼ਾਹਰਾ ਔਰ ਨਾਅਰੇਬਾਜ਼ੀ। ਮੁਜ਼ਾਹਰੀਨ ਨੇ ਕੰਪਲੈਕਸ ਕੇ ਸਾਹਮਣੇ ਪੜੇ ਕੂੜੇਦਾਨੋਂ ਸੇ ਕੂੜਾ ਨਿਕਾਲ ਕਰ ਫੇਂਕ ਦਿਆ। LWMC کا وفد مظاہرین سے مذاکرات کے لیے پہنچا اور ایک ماہ کی تنخواہ کی آفر کی، تاہم صفائی ورکرز نے انکار کرتے ہوئے احتجاج کا دائرہ بڑھانے کی دھمکی دے دی۔ ایک مہینہ روڈ بند کریں گے، وہ تک کام نہیں کریں گے جب تک سارا حق نہیں ملے گا۔ وہ کہہ رہے ہیں ابھی تنخواہ دیتے ہیں، ابھی دیتے ہیں، وہ کہہ رہے ہیں کہ اگلے پیر کو دیں گے، یہ ہمیں نامنظوری ہے۔ ہم جتنے بھی ڈرائیور ورکر ہیں صبح نیکسٹ ٹائم ساندا بند روڈ ٹوٹل ہم سارا بند کریں گے۔ ورکرز کا مزید کہنا تھا کہ اگر شہر کو صاف دیکھنا ہے تو ہماری دو ماہ کی تنخواہوں کی ادائیگی فوری طور پر کی جائے۔ کیمرہ مین شان بشیر کے ساتھ سبیع الحسن، لاہور نیوز۔